شفشفستان چٹنی لینگویج کو کھڑ کالج نہ آلٹی دروغستان نہ خوشحالی کن چٹنی زبان نہ تعلیمی پروگرام اس جاری است تو کچھک اس پسٹل دوٹی آل نہ تیٹی بس اور تمام کو کڑاتے پارے ڈیک ساتھ ازی آکام پکڑو اور کچھک تمام اسٹوڈنٹ آتا بستغات تلاشی کرے او پارے درو پار کسی ٹیکنا چلو اس گوئنگانے امونا پٹنکن چھاپا خلیوا چٹنی لینگویج نہ طالب علم سے جامباز و بانگوس فوراً پولیس اطلاعاتس اور کچھک کی گرفتار کریر عدالت تٹی پیشی نہ وقتا کچھک کے پارر نہ چلو گوئنگاسس تو نی بلیک بورڈا جن نہ فوٹو انتے کشاس تو کچھک چالاکی نہ مظاہرے کرسا پارے ای نشٹی مسونوٹ وقت اس کے شفشفستان نہ بادشاہ غدائیت سرمست تو بادشاہ صاحب کو کڑو بانگو تا تعلیم برجات خنکن بدماشنگا کچھک کے موسی سال کن جنگل بدر کرے اس تو موسی مشک شریف و پشی سے راکٹ اور دستی بمبا تو نملہ کرے نو اراڑان پشی موقعا کسکونے پشی نے اللہ مطلق میاؤ میاؤ کرے سا پارے نو اگر مشکاتے دا پشی کو ان خطراس تو تینا حفاظت کن صرف آنسو گیس خصوصر ولی دن ظلمنتے کریر نانا ناما نگار گزک نتی پارے مشکاک فرار مننگٹی کامیاب مسنو اور تمام پشیک دیوالا تزیان دمکی تسنو پارے نو اگر پگا اسکاندا قاتلاک دوتے طور تو نن تمام مشکاتا کوڑا تیٹی پٹرول شاغنا اور زرا بیتنا تھا حکومت ناخوشگوار و واقعہ سے ان بچنکن چغل چکاتے ہدایت کرنے کہ نن درست مشک خانہ غا تزیہ گشت کر داڑام بیدس فرارنگا مشکاتے اللنکن حکومت شفشفستان 15,000 کم کو ترگ مونت سنے چونڈکی ضلع ننا نامانگار ترکل پارز پارے اینو ایل کا زارتا تعدادتی بیناراتی ارفیسر مورین کا تخلاف مظاہرہ کرے سینارا ایل تاثر ریبرس ننا نامانگار تن تینا بے وسیع بیان کرے سا پارے نے اگر مورین کا وقت اس ملخ سینا نہ تصگر کر نن او تک خور کام امپنا انتے کے پارسیالنا لکھ خل روزی تخلپا ولی نن ارارے گوڑا سیا مچی مرن ٹانگو مورین کا بریرن ننے بالے تیرا دوارا ننا نامانگار کفتوتن مورین کا تسربرا اسیل تا جلوسی بے وقوفی اس قرار تے سنے او پارے نے گڑ کننگ خوراک صف اگر گڑ کننگ ایلتے مزیتک تو ننکیم عظیم و جوس سے نامعلوم و جاگہ سے ان پین مورنگ کس ایلتے انگلہ کرے سا پارے نے اگر وقت اسپیر کرے مورنگ داناتے دیر ارفک اور ایلک فوراں کار چھتاتے علی چرہ اور جشن منائے فرا اندہ وجہان ننا ویلتا اتیاد اور دوستی ناممکن ہے اندہ مصر دا وقت سکان نا خبرک چٹنی زبان تون والدہ نما خدمت حاضر مرون امو وقت سکان ننے موکلت تیبو اللہ نمان نگے وال